السلام علیکم، میں محمد اختر، تساں ڈیہدے پئے یوٹیوب چینل ٹریکٹر چک دا۔ آغاز توں بسم اللہ، انجام خدا جانے دتا۔ پیر اتے خیر وسدے رہو، ہسدے رہو۔ تہاڈا بھرا تہاڈے واسطے ٹریکٹر گھن کے آ گیا، 2020 ماڈل۔ ٹریکٹر وی بہت چنگا تے صاف تے ستھرا، اچھا شوقیہ ٹریکٹر۔ اگے پچھے رماں چیک کر سکدے وے، ترے کڑا رم، شو، بمپر، سامان لگا کھلا۔ باقی ٹریکٹر کائی کمی نہیں، ٹریکٹر فار سیل ہے۔ جس بھائی نوں پاس آوے، قیمت ڈسیساں، لوکیشن ڈسیساں، سب کچھ ڈسیساں اس ویڈیو کو۔ تے ویڈیو جلدی جلدی چینل کو سبسکرائب، لائک، شیئر سب کچھ کر چھوڑو۔ باقی ٹریکٹر تساں کنڈیشن ڈیکھسو، ٹریکٹر دی مکمل ویڈیو، ٹائر ڈیکھسو، شو ڈیکھسو، جس طرح ویڈیو تے ڈیہدے پئے انج یار ٹریکٹر ہوسی۔ ٹریکٹر بالکل مناسب قیمت کروا ڈیساں۔ ٹریکٹر تساں تسلی نال ڈیکھنا ہے تے چیک کرو۔ پچھلے ٹائر بالکل پورے 15.5 آنے کھلن۔ شو دا وی چنگا ہے، حصے گیئر دا وی چنگا ہے۔ صاف ستھرا ٹریکٹر، ایہہ ہے فار سیل۔ جس پیارے بھائی نوں پاس آوے، میڈے نال رابطہ کرے۔ جس طرح گیئر تے سامان لگا پئے، اسی طرح ہن وی لگا پئے۔ تے بالکل ایہہ مناسب قیمت کروا کے ڈیساں۔ ٹریکٹر تسلی نال چیک کرو۔ جس بھائی نوں پاس آوے، لازمی رابطہ کرنا ہے۔ کنڈیشن تہاڈے سامنے، لک تہاڈے سامنے، ترے کڑے رم، باقی تساں رم تے ڈیکھ سکدے وے۔ شوقیہ ٹریکٹر ہے، بڑا سوہنا ٹریکٹر ہے۔ ایہہ وی کھلے، ہور وی کھلن، 19-20 شوقیہ کھلے۔ باقی تہاکوں پاس آوے، لازمی رابطہ کرنا ہے۔ ٹریکٹر بہت چنگا ہے، رم چیک کر سکدے وے، کنڈیشن چیک کر سکدے وے۔ قیمت دی گل کراں تے قیمت تہاکوں ڈسا ڈینا، لوکیشن وی ڈسا ڈینا، سب کچھ اس ویڈیو دے اندر۔ چھوٹی ویڈیو چھوڑنی نہیں، نہ اگے کرنی نہ پچھے کرنی۔ بیک سائیڈ چیک کرنی، بیک سائیڈ وی پوری کھلی ہے۔ ٹریکٹر ہے چنگا، صاف تے ستھرا، کنڈیشن اچھی دے وچ ہے۔ لوکیشن تہانوں پتہ ہے، ضلع بھکر، علاقہ جیہڑا ہے نا ساڈا نواں جنڈا والا، نویں جنڈا والے دے ارد گرد وچ کھلا۔ باقی ٹریکٹر تساں ڈیکھ گھدا ہے، بیک سائیڈ چیک کر گھدی۔ بیک سائیڈ توں بعد تہانوں دوسری سائیڈ چیک کرا ڈینے آں۔ ایہہ دوسری سائیڈ ہے۔